فيه فإذا الفيديو 4 كنا وصلنا بالرمارك إنه R sur A croix R sur B c'est isomorphe à R sur D croix R sur M avec D هو ال PGCD ل A و B وال M هو ال PPCM يعني A 7 بالعربي B. هلا ميزة هذا انه قدرت انتقلت من A و B quelconque ل A' و B' tel que A' divise B'. هلا شو فائدة هذا الانتقال هلا بقول لكم. Nous allons pouvoir démontrer en général donc un point supplémentaire dans la même remarque que si on a R sur X1 croix R sur X2 croix R sur Xm, il est possible de démontrer que celui-là, il est égal R sur A1 croix R sur A2 croix R sur AS, il n'y a pas de lien entre M et S, tel que واحد AI divise AI plus 1, I entre 1 et S moins 1, et AS égale PPCM de X1 jusqu'à Xm. Il est possible de démontrer ça. Et cela peut se faire facilement par récurrence sur M. Si M égale à 1, c'est bien. R sur X1, il s'écrit sous cette forme لحاله ومش عارف شو اللي بدكم اياه. ونفس الشيء إذا كنا ال M égale 2 كمان بينكتب على شكل 2، واحد بيقسم الثاني والثاني هو ال PPCM لهول الاثنين. اوكي؟ طيب supposons que ceci est vrai jusqu'à l'ordre M-1 et démontrons-le pour M. طيب راح نكتب R sur X1 croix R sur Xm-1 croix R Xm راح نحط parenthèse هون ونقول فإذا هيك بتساوي par récurrence بقدر هودي بدلهم R sur B1 croix R sur BT ok croix R sur Xm avec disons نحط هون مثل محفظة صغيرة BI divise BI plus 1 وشو بعرفني ال BT هي PPCM ل X1 Xm-1 بالضبط. اوكي؟ هلا شو بعمل؟ هلا بكتب هذه على الشكل التالي B1 إلى كروا R BT كروا R Xm ومطبق عليها هالفورمول بتساوي R على B1 كروا R D R M أو شو بعرفني R U خلينا نسميها لأنه استخدمنا M شو اسمه avec D هي ال BT Xm وال U هي BT Xm هي PPCM لل BT ولل Xm. اوكي هلا شو برجع بعمل؟ برجع بكتب هذه على شكل R sur B1 كروا R sur D كروا R على U وبطبق الريكورنس مرة ثانية على هي بكتبها على شكل A1 كروا R AS اوكي كروا R على U avec AI divise AI plus 1 و AS égale PPCM la mine la B1 B T-1 D متفق انا وياكم؟ اوكي؟ هلا بدي برهن انه شغلتين عندي كل واحد بيقسم اللي بعده بعد في AS بتقسم اليو فاذا اول شغله بدنا نبرهنها AS بتقسم اليو علامه استفهام وثاني شغله بدنا نبرهنها انه اليو هي البي بي سي ام la X1 etc Xm. Je vous laisse regarder un petit peu pour bien comprendre ce que je suis en train de dire. Pour démontrer que AS divise U, il suffit de démontrer لأنه الAS هي البي بي سي ام لهودي
انه كل هودي ديفيز الاو. طيب هودي الدي اوريدي ديفيز الاو من دون ادنى مشكله، طلعوا الدي والاو شو تعريفها. البي 1 بي تي موازن كلهم ديفيز بي تي اذا بتتذكروا طلعوا والبي تي ديفيز او لانه الاو هو البي بي سي ام، فاذا هودي كلهم ديفيز او والدي ديفيز او، فاذا ا اس ديفيز او لانه هي البي بي سي ام. اتفقنا؟ فاذا هي اول وحده صح. ثاني شغله، ليش الاو هي البي بي سي ام للاكس ان اكس ام؟ اول شغله بدنا نبرهنها انه كلهم هودي الاكس ان اكس ام بيقسموا الاو. اكس ان اكس ام يعني اول شيء الاكس ام ديفيز او من دون جميله طلعوا. ثاني شيء الاكس ان اكس ام موازن نحن شو بنعرف عنها؟ ان البي بي سي ام تبعها هي البي تي. طيب والبي تي بتقسم الاو مثل ما قلنا، فاذا كلهم هودي بيقسموا الاو. متفق انا وياكم ولا عم بحكي لحالي؟ لانه البي تي بتقسم الاو من هون. اوكي طيب هلا اذا باخذ حيالله في بحيث انه كل الاكس ان اكس ام بيقسموا، اذا الاكس ان اكس ام بيقسموا يعني اكس ان اكس ام موازن بيقسموا للفي، وبالتالي البي تي بتقسمه للفي، البي تي بتقسم الفي والاكس ام بتقسم الفي، يعني البي بي سي ام لهم بيقسم الفي يعني يو بتقسم الفي، فاذا اليو سي بيان le PPCM de X1, XM. On est tous d'accord? C'est bien? C'est clair? C'est un deuxième point dans cette remarque. Il y a un troisième point extrêmement important. C'est une remarque d'une importance inégalable, qui a plusieurs points qui sont intéressants. إذا بيجي